عشق قدوتي وركو قاري دارسكي قوين يها مقالة دايا تدخوه قرمي لاقي وجددي لاقي وجددي لاقي وجددي لاقي وجددي iyo loorki jacaylka الو الو ابو
السلام عليكم. خير أب. صباح الخير. عادي هذا. أب لو في عين. وإنه ما يصير خير أب. هاي. في عاف. خير. مريم. صباح الخير. خير. ماي. أبو. إبرة. صباح الخير. نعيله. هذا أبو في عنا. خير. خير أب. مريم. يورا مرة. خير. أبو. أبو. وادي كيلو صهادلي. آه. وأنا وادي شكت. هاي. أنا هذا بروح بدل وادي شكت. صح. ينا هرتا أم بيارنكا. آه. كده واجد صينا إنا دو وده هذا الشيء نو حريدة كده حي. آه. وده حريدة. آه. لو تعرف كنا لك لب لبابية لك دولية. آه. إنا حريدة بس ما يصير نو. آه. أصلك أن ستين إن كنا تبغى سو نقطة. آه. وغير كنا تبغى نقطة. آه. إن أصلك قاعدين وهي شفت. أيه. بعدنا وادي كي شيء. أنا كنا ساسا يروح بدنو. آه. شرفت إذا كجرت أنتي. صح. أنا وأصلك يا أقول هاي. وأصلك إن شاء الله هاي. وأنا بسيوكين تعيني إن شاء الله بسم الله كريم عبو أدبال ما صدق إما كوحي قد مبينة واحد مسكيل عن دونتها آهي وحي خلخب لنير الكينة آهي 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 وإلا بركو قدها آهي لاقيا أرنكينة وربوح الله أضيانوه مريم
مريم ما نعرف ليه الله يه آهي أبريل كذا سوق كبر بره كرنا ساي آهي ما كبرنا وحاء قالوا مسي هو يدا آهي إما كان ساسكير الله هين إما فرد الطول إن شاء الله وأنا شو كنت عني أبو أسات شكله هاي بنت الجيم كل أنا قلت مكوان وعي عرني آهي oo de in aan ku waayo arno waana soomaarto marka aabo de in aan aanay maray kara marmi karno yana ma ogaatana ma ogaad marka kadib qasab bay noqotay inaan isla soo hadlo oo aan soo wada xidhin soo taa intii dibki isoo gaari intii hadana yarayda iga maqnayd maryam dibka isii gaari la faantayda yaa yaa wax la koobi karo ahayn marka دي وانا اسك شقيستو الحمد لله بالو جرا وانا اسك بدارسي مركا ابو سفي عن او خلاف لاين خلاف كان بقى ابو مغلميس ان شاء الله اساسا كبيره مركا اساسا وصل زوكي تو انا ابي اساسا يا زار هركين وي دون دقني مكان اي ادو كسا سو هي لاينين اي ادو قال قال ما زو كنت اي هيا وي نكا ابي هيا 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 مريم وان ما شاء ابو يا ابو اول كيس مفلك انت خلاف كين صومر يدكين صومر واتر marka qofku wax ku qasadan ina qof waay arag noqoto waxa ka gud yalo dahin oo wixii ku soomar inu taaliin ku noo marka reerkeenu inta ku burbur gaarwa dhan ha qofkii la yeego wax culus bay ahayd oo aniga xaqiiqa arrin culus bay iyo ku ahayd ee adna qofkii waxa laga yaabaa martabadii uu ii aad samaynaysay inay kula fududay markaa waxa reerkeenna diminaya dhib ku ah iyo wax kale inaad kala garato yaa loo baahay annagu lii niyadii ma kilnaan hadal xun ku dhaafo yaa marna inaan hadal xun ku dhaafo weligii niyadii maan gelin markaa saan reerkeenna ku dhaqanayna farxadkooda noolaana reerkuna waxaa fiican inuu farxadkooda farxad lagu noolaado waxba lama wada haddii la faraxsan yahay wax ka maqan reerka ma jiro waxaanu intii iminka kala maqnaansheenni horta dhib inoogu filan markaa iminkana gurigaan noo diyaariyey oo aan degina oo wax walba u diyaarsan yahay marka aabana de uu noo duciyo wakaa xaaladu meel fican buu igee na maraysa marka guryahina inaan tagno oan xaggaa si farxad loogu noolaana yan waanu guryahina tagno nunka israacno كما تقول نوفر أنتاي، نعم كما حكمنا هلا يعني يوتش رادك، ما أنت تاريخ وتأسيس حتوان كبيش السجالات، لما تكون السجال كا وحنقول إن في الكي نوم مديسنا، دبنا حرالية حرالية كبر كفافن، هذا السجال فاضل مسلمان يو موجي ورسان. كلكن روحو مديسنا مانتا اي تاريخو تاهي 19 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
أنا وحالها مصطفى الله يرحمه معي قبل شو ما نسمه هذا،
waxaan xil saarnahay qaybta carurta xuquuqda carurta ilaalisa ee maxkamadda degmada jijiga ilmihii dhib loo geystay ilmihii wax la yeelo dhan annagaa xaqiisa usoo dhicina oo xaqiisa u ilaalina marka cadaaladdii baad hor joogtaa anaa saaxiibkaaya oo ciddii wax kugu samaysa xataa sharcigaa lagu maarinayaa marka arrintan hooyada iyo aabaha si fiican ayad iigu sheegaysaa wax walba waxba ha iga qarin sirtaada cidna uma sheegayo waxaad anigi sheegta aabba uma sheegayo aabba waxa kuma dhihi doona uma sheegayo anigu labadeena unba isloo wax ii sheegto marka ii sheeg arrinta aabba sidau ku hayaa aabo ha wuxuu ii geeyey gabadh xun aye aayo xun baa ahayd markuu ii geeyey qoyska ayuu ku qaraacin jirtay aye biyaa jarkaanka 20-ka qaad markaan usoo dhaamiyana waxay ugu dhihi jirta orodo hooyaday ayeyaday usoo dhaami oon u dhaamine maraan usii dhaamiyana waxay ugu dhihi jirta orodo qoosha qaraac markaan qaraacana anoo ciyaalkii markaan daalaana ciyaalkii la fadhiiso xasan umay iga kicin jirtayba mar xunay qabatay weydiishaa markuu yimaada waxaa ku tiraahdaa wuxuu diiday waalashii waxaasuu diiday umay ku tiraahdaa way igu sii daraan iskool ma dhigataa may qur-aanna ma dhigataa saxo waxbarashada midna ma dhigatay sax waxbarasho laguma geynin aabana kuma geynin idkalena kuma geynin arrintaada maxkamadda ayaa maxaan ku dhahay go-aan baa laga soo saarayaa waxaad ku noolaan doontaa nolol ka wanaagsan tan sharciga ayaana wax lagaga qaban doonaa dadkii wax ku yeelay maxaan ku dhahay dhibaatadan kuu geysanayay waxbarashaad geli doontaa iskool baa lagugu dari doonaa caafimaadkaaga waa la ilaalin doonaa noloshana nolol ka wanaagsan aada u gudbi doontaa narar kalena waa isku soo noqon doonaa insha allah xaaladda waan ka warhaynnaa kusoo kormeelna hadba saad ku nooshahay iyo saad ku sugan tahay inta maxaan ku dhahaa xaaladda ku hagaagayso waxbarashada iskoolka waa lagu geyn qur-aanka waa lagu geyn nolol aadiya ayaad geli doontaa insha allah saas awgeed waxaa la farayaa dhinacyada in sida uu dhigayo qodobka 148 habka xeerka ciqaabta etoobiya inay final adresskoodii gebagabadii inay soo jeediyaan waxaana ku horeynayaa xeerhelyaha gobolka maxkamad sharafta leh way mahadsan tahay kiiskan ilmahan yar ee kiiskan maanta aan dhegaysanayno ilmahan waxa gaadhay dhibaatada culus maxaa yeelay 10 sano oo dib u dhaca ayaa loo geystay ilmaha waxbarasho lama siin dhaqankii suubanaa ayaan xataa la siinin la rabay in lagu koriyo ilmaha xuquuqdii ilmuhu lahaa dhammaanteed waa la lumiyey oo odaysanayaashu way lumiyeen sidaa iyaguba qirayaan tacaddi aada u ballaadhan ayaa ilmaha aabbihii iyo aayadii ay u geysteen oo ku talagala ma aha wax qarsoon oo laftoodu qoraal bay yihiin hooyadii ilmaha dhashay maalintii ay inoo timid ee waddanka ay timid iyo maanta farq weyn baa u dhexeeya farq weyn baa u dhexeeya iyadiibaaba ilmihii la mid noqotay ba imika xadgudubkan ballaadhan ee qoyskani ay ilmahan u geysteen shuruucda caalamka wax ogolay ma jiro hadday noqoto axdiga ilaalinta xuquuqda caruurta ee afrika hadday noqoto axdiga qaramada midoobay ilaalinta xuquuqda caruurta hadday noqoto dastuurka jamhuuriyadda dimuqraadiga federaalka etoobiya hadday noqoto dastuurka dowlad deegaanka soomaalida etoobiya hadday noqoto aadaminimada waa wax aadaminimada ku fool xun waxaanay ilmahan u geysteen caddaymo dhammaystiranna waanu u soo dhoweysanay maxkamadda iyaga laftooduna afkooday ka qireen dhibaatadii aanu ku soo gudbisanay
أبيض عن كسوق بالسنة لما أنت تسدي على هيد بيوقرتان أن وحان محكمة الشرف طلع كعد سنة يا يدو محكمة الراعيسة أن شرع قوي الله عرورته هير عالمي هير إثيوبيا هير ديجان إن مرك هر الله سيو أن قوان دمبيل النمو إذا سنة ياشا وأنا ما أتصلت محكمة الشرف طلع واي هاي فعلا الرئيس كي أنا صار يبيننا وحوي محكمة الشرف صار ما أتصلت هاي أن وحوي يهرت أن بناء وحوي بكر عام المهاجر الله يتعدى الجاري هرتها وح أن كوكر اللي في دب كان أورام تير أشي دون كوتي سكانتي أيها هرت المها مركي أشي مركي المها أشي المها دي لك أنا قاعد هرتها أو قرن نبته كان كلام حاضر ولا عادم ولوجي هاي المها كان هو يدي كبحي دول ميدا اللي بتوه قرسيني هرت محقق صرف طلع ولا يك أنا ولوجي هاي تير أشي واحد سو السبع أيار عبي عبي نفط صرت أو تهريبتي أو اللي بيتك أو ما كفر نقطتي أو يسليبتي تير المها ير تعد جه هلكن يكون قارم أنت هلكن لأن وش شيء مرودة لو جيستنا تقول كل فتوى تير أشي ما أثره ويا المدى على ذلك أنا غادي إني بب كرد شو أي كوكو عنصتي أي معلمين كذي إذا ما إسلام الجمان هذو ما أنت قرأت على المها يري وهالجمان ها وحلوج هاي أو إذا عرفها لقيت جيستي بي بي سي الجزيرة كل إلا إي إس تي في لقيت هوني صاروا كي قفتر القفتي دونتي أي راعي بطل طرياني يكون هالجنتي كل جد مركب ذاتي كمان أنا كل جد مركب طرياني أصبر بدل ذاتي مو نوال هاي الماير مركب هذا اللي تعرفته وما يع أوردو ويد سكر جنتي ما أنا أي ما أنت هالكم أوردو يسوي كده بدل يسوي وحوي مركب حكي بطل صاروا طلعي هرتها إن مرودة يلا وقالوا ما أنت قد عونيسا إن أنا المهن أبيه وقي مكرم مرودي كرني سنة ما أنت قبلتوني كده يدي إني كده أيس حل أي حل وراكسن ما أنت المي قاطي خلاص كده قاطي سنة محكمة دورت ذاك الشيء قلت له عدالة جرب سيسي عطيني أنا وحكر إنهم عدالة جرب سيسي محكمة صبر نكتي وعدالة هو جرب سيسي جود فيس بي كوسا جرب نكتي سنة درت محكمة صرف ترى وحوي المهن إن هرتها إن مواطن إن لبعض المواطن ما دمها عدالة كيف سير يجونا هردو إنه سعريه أنقان تبين لما لقول دواعين ووالدين ما أنت صحيا سأيام قصبة محلات صرف صرف كده بحكم دمر كده جستي سويت شهدين تي لبعض دنا حيران أنت قبل كفافنات إيو قرآن كأيدي سنياشة واحد أم ودي سجل كان سأي جوان وبس وصارتو لبعضن كبش سجالات لبعض كن يسجل كتاريخ إثيوبيا محكمة دورا من أحرار طاية إيوار سويت في المايك من المدن كلام مغني سنة مدن يا تعاند أفوركي وادرت شي في تشيك بوان قبوان لفتكي قبو أدركتها يا لفتكي قبو أدركتها عظم هذي سوح سسن ما من عمسا كو سوح سسن أنا كو حسوس يا حسوس ترى كو سوح حسوس أحبين كمسي حنجر لرارتي وردوان سكوهي أحبين يا لرار مو قاقون باين مغدمود مركا لكن واحد ربنا سومري هكا سنكو لوبني مرن حبيبي المتقانه انا واحد دواتا سميه وان قف كسته كاغري انا اوغاي صح دواتا بدن انا كو سميه وانا اوغاي صح لكن دواتا داس جعيل ان كو قبو به معناه وحبت حمينه سا مره ما اسم لهين هداس لي وحبت حمينه سا او دبا احمد او غيسنسا او وحن قبن سا واو وحن أنا بروح أنا تقول سمين السد وأنا كحن وسنا أبى واروح كله أبى وكان الله هدانا يا متقنا يا واحد يبعت أي أوكي نسا هرت مرنا ما سمين تعاد من ودكت لكن يا هو يدي أم بعد يبعت ذاك دم بيس حكيت لما سمر كي أكون سمر تأي يبعت ذاك قف كي كبار الكور صار أنا هيد إني يقول إنت على وريكت إن عمل الله كل عدد إن نروح تقنا يا مالك هاي حتى يشترون أبى بيس أنا كل بختر dadii dibad igi kulaha ya dibaasada sadan ta igu taray bacayad mugta ee kasi yaa waxa kala dhan maan maana maanki ku tan la gubtay in la wareer wax ahay xanuunki miji kulki aan ogaaday inuu san jir ya yadi xanuunka kharash iyo waxas ma inta maskax ahaantayda markasta adoo dhafoor xun kulkan soo galo aan ka go'aysay in naxay
أنا يمين موقن خرج كني واحد نجيب حياة عافمات كأسد عافمات كذا وشو مسلم أنا يقول هذا نسلي هاي يا هذا أنا إسلي هاي أحمد دب أوكي سنة أبو هو إذا أنت ما تقول قاعد كسر تيدي كيري يا شلي وهذا قدو يسوق كنتي سامحني آهي يا مر كده ما تنوال سكنسي هذا نوال كم بهيد أنت كورش هاي تقول كده أوجت كم بهيد إن كل هو يدي بعده وارون هو يدي هالوالد كم بهيد وارون يا ده مر كده يقول هيد حجده هو يدي كقرين كتشعلي هين كنا كنت شابينية يا مر كده لين كتشعلي هين كنا إيه يا حد كتر هذا نحن وصلنا يده بي بي أردوين نسكر كده رختر الجي تايلاندي الجي هندي الجي ملك است الجي يا ده هو يدي واحد صوص على كرن سامبان الله يا واحد صوص على أي كرن سامبان الله هو يدي ندم حصلنا وقف كاوين وحول بس كرن يكوى يا ركسن بلي هو يدي واحد الشيء كسرهن تايو يا نكاس مر كل بشر لهن هلو السود دنا تكوت علي نكاس كل بشر لهن هلو ناك هذا ما في عنا تدورك بلو كرع عم بالله يا أنا قلت كلية تين كدولة يوحى ويان معناها يون أحمد كل جورسن ناكل يون أكتر هذا كين متقانع يا نحاسد روحنا سمينا نتشعلن به بس لكن تحمام بدل ساحتان سلية آهي بدة متقانع أحمد تدي بتأوجي سلسة كل ما أنا سمين حبيب أدنى ونقول حماه مركا أنت إمك أنا كامقنا أوردن والله بالله تلا والبهر مسح ما يحس سعبان كافكر شيء سيد متقانع أحمد سوق ما فرتك ساعة باي تن تجينا أباها حتى نقول أبو واحد سمي سعد سئم يا زين قلت بنا فرلا لي جنس وعيل همالك أنا له اللي ها يعني كرت مكت أبو مركا ترينكيس أوكي أنا له اللي أنا نشوي ويا أنت وح أنا لوح سمي عن قرمه إيمان تلفك زي كراهم صح إيه أنا أبو يا قبتي أبو يا قبتي هذا الكسيب أنا كدر من أبو مرت عمر دير ذا بودي إيجا من كهذا اللي صح مرك أبو إيش يا أبو أبو كله أول بقول نجم الدنيا مرك أبانا وروح أتوفي عنا يا هلا على راسك تكتك ورس ها هرجع بابا كسر قاضيو ها تمر كيف برام برو يبارك هيك عينين ها هذا بابا سكر الله هيبا سفي عم بوش نما والله إسكوب حي أو والله إسكوب برام بروي أو واحد كوري إسلامي هي ها تيجين تلا إسكادك labadi qoys ha ee kala guursaday reerka reerka gabadha de wiilkii gabadha ha iyo maxan ku dhaaday gabadha reerkoodi ha ayaa xalay diginta iska dhigay hey code yaa hey maanta bastay baabana harga baba ka soo qaaday ba waa dabayshii de waa dabayshii ha iyo boorkii dacagta ay dhulka ku dhufanayay ha haye sigadii boorkii wixii weeyaa yaa hooyo sigadii boorkii wixii weeyaa ha code waxan ku wari adduunka sa isku galeen walla naag buraan buraysay adduunka waxay akhriyaysay anaaba yaabayba waxa isla yaqaanaan de yaa waxa isla yaqaanaan ha yaa ha ha hala hooyan leer fiya soo kala kugu soo celiye waa yaqafka allah hadlays hooyo waa wiilkan asxaabta ahayna keede wiil khiraa asaaye yiri man jira asxaabta keede raayd maanta dawad la socod ha ninkan maxay ka dhaxay oo iskiin taba dhigay saxaabana hooy saxaabana haya ha na waxba aad qarinaysaa iyo wajigaaga waxba ka soo salag salag leh ma durunta ii sheegtay ya na ma durunta ii sheegtay hooy ma saxaabka waaweyn sheekadaniye sheekadani saxaabka waaweyn ma durunta ii sheegtida ee ma aan been kuma sheegi kara waxba aad ka ma qarin karee ha wiilka xiriir baan naga dhaxay xiriir baan naga dhaxay hooy ma ده حليل كوي ده كده حين كرايا قبله وعي عطيستان ما العطيستي ده حاجة ما العطيستي ده هذا جسني ما بنكوجو جاي وام حد قني ماذا أطلع صباح لي يا تقول مي وسكي وقت هاي هاي سديم بان هاي دمر بان هاي والله قلش يا كيسن كرايا والله قتشعلان كرايا هاي ده ها يا ها لكن هو حد قرينا يسوع ولا أنا لاقي اللي يراد يا وحبي كمان فكذانه ما ديش يجي مسبيلا عسا كسو مقلي مالنتا سبد ملخا كو دفن ما هو يبيلا كسو مقلي دد ميلا كان مقلي لايد اد هو ميلاد لغاغا نخين لها رنتان كو شي مركا وحول بنو دحا وحاس سو دحا لمي رادي سين كو حلنا دا لدان مركا وخي هورو دن انت ككالج اي اي سان رير كينو دقن لا يا ان مستقبل سن سن لا ان كمال كانو ادي كاسو دقاقي
تشيلين العقل ما نهين كونو يا ما أنتنا الحمد لله قرقة وين إيه مهرضة الله مهرضة ذو أو إلكتروني مدي طاو ساو كلا سعيدو شقالي تشوغاني وحول بواني سرنا ما أنت صح مركا دي ويقرنا سانا هين ودو قيت انتي لحنا سانا قنو ودو قيت يا العقدين هنا وحن كبابين وحبا يضون في عنا بين الصفر فار وترى أنا يبقى هذي نبغى هذي موت هذي بقى على الفيو مركا حبيبي باكس تود عن زمان وهاها وهاي الدنيا أنا أركز وهاد كذا اللي بدك وهاد كذا بدك يا وحكس تنا ودع عم حكس تنا والله في شا يولي كل درب يا كل أنا يبقى الحمد لله دبعت تكستوك سامر تلفات كستوك سامري كل دي لو أبدا الكيس على هلا بليج أهي وأنت بدل دبعت هذا شلي كويس تب ما أنت ما تكاد أركز على كذا كشرت الروح عدو لبكو السمية عدو سكرت الروح يا والسحن يعني أنا ونوجهي لكن حبي معناه حكوا شيء جاي أنا جوحن يا ولك أنت تقص ما يصير أم بدي بعثه أحمد ويجي سنة سامرهين سل لكن أنا جوحن لقيت دقي سدي واحد معناه يلو جلسنا سنة بدي جف قانس أنا ولا تعال كاي جس تعال أنا خوك بدرتين سنو جد حتري أيه نسمي أهي ما وحول بانكرني يا حبلاك هذا يا يوم تقعنا يا أدوح هاي وحي هرك سرت يلا معناها ما كان صار غير صبي مستقبل صبي لسنة الحين أنا متقنة في الوجه ده كشي أنا قلنا بلاه حكا قاضي يا وحي دبكو كينا يا عدة ببرتين أنا آمن وايد وايد معانا آمني بما أنت سايق كش يا لا بدر رح تعلق وكل آمن هذا المد نعم إيه كانوا يقول مدة إنه كلام مقنن ده أنت إنه كلام مقنن قبل أنا ويجوا كان ما قاله يا ده وقت قبل أسيب إيمانه مقنن عادي يجيهم بأي مقدس أنا رحت مرة اسمه الحين دبوا أحمد يا سركي دبعت هذا صدق سامي سدبو انت كوغو سو نقض احمد هذا لا دمي يستقبل دمو نقونا سا ما لهين حبيبي وحنا وحمانيا ما جرت مركا وحا ما هذه لا هي حدا ما انت ودي تشوغ او ان برادي ني تشوغ وخي نا سو مري لو هلكا كيلو او كيلو بي حبيبي هي انا هو انا والد بارن وخي ان مقلب تري كر وان ترينا مركا يا عمرنا هنا نلف عندنا وانه يلف عندنا ما دخلت ما لوغي تاس هو والد يا يلا لفته دو ساعه ابو اسلاده انا مو كلوب برسدان اسلاده اسلاده هنا يدونا اسلاده لا يابا ودي كرت والد ويان يا مركا حبيبي نيه خير الشيء ساعه وحلب كوغو شيغو حلبي مركا متقلي نيه خير وشيغو نيه دسو مستقبل كان يجيت كان كاين صاد سما فهمت علابتي ما تمت ها هي والميمنا انت كنت تسان حسابيا مركا علاب كلنا دبي بينا سو سقطا هي هي والميمنا هي مركا حبيبي نيه خير وشك سدا متقنن سكو على فيوبان مستقبل كان يا اي هرير كينا هي يا اكو فكرنا بسس كان مستقبل كان سن ادس لحي انا كفكرنا وياك مركا حبيبي نيه خير وشك تد حمانتي هرودن سك الودي انا خير قلت ادلي جوك خير بي قما ما بس انا نسوك يا حبيبي اولا قولي يا حمير قلنا هي حبيبي سكف سكف صابله هي قول كيش الله يلاقه وقالي أيوة ما أنت أنا واحد كوري درك كذا صارني أيوة ما أنت هذا مدوني أنا كنا قضو مركي شيك قدوتي وركو قاري داريسكي تتوهو قرمي لاقي واقديدي لاقي واقديدي لاقي واقديدي لاقي واقديدي
laqiya